رات جیڑھا نا نمبردار دی ڈکیٹی تھئی ہے، پروگرام بھگتا کولوں واپسی ولیا آندا لیے دے وچوں۔ دوستو کہ اے ویڈیو تھوڑی افسوسناک ہے، ویڈیو کوں اتے نہ کریسو تے ویڈیو پوری اور لازمی ݙیکھسو۔ تے سارے پاکستان دے فنی ایکٹر نمبردار مشہور ہن، پورے پاکستان دے وچ او سارے دوست احباب ڄاݨدے ہوسو کہ رات جیڑھا نا او کوئی لیے اچوں پروگرام بھگتا کے ملتان واپسی ویندے پن، انہیں کوں جیڑھا نا رستے دے وچ ڈکیٹ مل ڳئن۔ ڈکیٹ مل ڳئن، انہیں دے نال کوئی مسئلہ اے تھئے کہ کوئی نقدی، مطلب جیڑھا پروگرام بھگتائی ویندے ہن، کوئی 3.5، 3 لکھ روپیہ ہا، نقدی رقم جیڑھی ہئی او لٹی نے۔ اوندے بعد جیڑھا نا اسلحہ نمبردار دا جیڑھا ذاتی اپݨا لائسنس والا ہا سیکورٹی گارڈ کولوں، او کھسے نے۔ تے اگر انہیں کہ اپݨا کشا ݙیندے پئے وے ٹھیک ہے، نہیں تے اساں نمبردار کوں مریندے ہیں۔ تے انہیں جیڑھا نا اسلحہ مطلب اڑی کریندے پن، انہیں سارا کجھ ولا ݙے ݙتے۔ خیر نال گݙی کنے کھسی تے گݙی رہ ڳئی ہے۔ تے باقی نمبردار جیڑھا نا سارا کجھ ݙے ݙتے نے، ایف I R سارا کجھ کٹیج ڳئی ہے۔ تہاݙے سامݨے تہاکوں اے وی ݙکھلیندا پیا، ݙیکھسو تساں دوست احباب سارے۔ تے میݙے جیڑھا نا دوست ہک فون مارے تے اوں آکھے یار ایویں ایویں مسئلہ تھی ڳیا نمبردار نال، تے توں ویڈیو بݨا۔